او ناکو بارے ہما زمانگی چے صاحب داد زن گڈی جتا؟ نہ، نہ۔ ہاں۔ اے طالب قصہ، طالب سلاکویان پیرکے۔ ہو۔ شاعری بتا۔ ہو۔ شت۔ ہو۔ اے رخشان حاکمہ مرزا خان یا، ہو۔ آئیدا پلیتگی بونڈکے۔ ہو۔ نہ کنڈے بے نہ دید پا۔ ہو۔ چو چارگے لگے۔ ہو۔ چو گوشتی داد، منا دادی میر سرداراں۔ ہو۔ ہما دمانا۔ ہو۔ کنڈوی برنے کہ من گورے بیاراں۔ ہو۔ دیدپان برنے کہ من مہروے چاراں۔ ہو۔ اور چو من گڈان دلے داراں۔ ہو۔ بیا استاد صاحب داد عاقلیں استاد۔ ہو۔ کنڈوے ما کن جلدی و چستا۔ ہو۔ نما ماہلیں ڈار کنا جستا۔ واہ، واہ۔ ہاں۔ نو شما درا سیاست دان ات۔ ہاں۔ بلاہیں مرد شو یک کہ ہنچو بجنے ہما دمانا۔ ما چشیں شعر نہ زانیں، بلے شعر ہما کہ شاعراں زاناں۔ شر ناکو، ایشی نام چی ایں؟ تو استیں استاگری کار کنے۔ او ہو، ایشی سندان۔ سندان۔ او ایشی نام چی ایں؟ ایشی ہمپان کناں، بلے این گواتو یا ہما ہمپان بوتا کہ چے، گواتگی چہ پوستی بوتا و رتکگ و برابر کتا۔ شر ناکو، اے کار تو چہ کجا سکتا؟ اے پیسرا من پتا کم و کم و کار کتا، ہمے مہروی و دیدپانی و ہنچے۔ رندا ما کہ چارتا، اے کار ارزانے۔ او کار اے دگہ درست مردمان برتگ اتاں، دزیا بگر، تاں دوتیا بگر، تاں درستا بگر، گنڈا گردیا بگر، مردمان برتگ۔ ما چارتا ما پیرے مردیاں۔ گنڈا گردی کت نہ کناں۔ ہیچ کت نہ کناں۔ اے گڑا شرترے۔ اگہ یکے داسے تیز کئے، مارا داں شر نہ داں شر، بلے ثوابی ہستے۔ اے وجہ ما چو سکتا۔ یعنی تو انچو مفتا جنے دیے داس لہتیا؟ لہتیا، ہو۔ انگا ما اگہ من زر نہ داں، ما وشا من ثواب ما وشتر با۔ اگہ داں ما ہم وشا۔ ثواب کار ہم کنے۔ اے پیتی چے ما سہراں، زراں؟ اشیا ہاک مان، اشیا ہمیں آسنک ماسنک مانا کہ ادا مئے کرا دوست ہستے۔ ہمیں چیاہاں دوست زنت برانت ہمیں آسنکواں۔ اے بزاں تئی دکان ایں۔ اے من دکان۔ بلے نوں سارتی شروع ایں، تو ہستیں ادا من چے نہ جتا، اے درو دار ایں۔ اے ہستیں، او، ایشاں اے داراں ہستیں، چے ایشاں کنے؟ کارچی دستگ کناں، لہتے ما دا آسا سوچان، کارچی داسی دستش کناں۔ شریں کہ آ کارا بیایاں۔ جکاں ما برتگاں سیاہداراں، اے سک شراں۔ تو مسکتا بوتگے، اشکنگا سارجنٹ میجر بوتگے۔ بالکل، ما بوتگاں مسکتا، ما سارجنٹ میجر بوتگاں، ما لندن ہم شتگے؟ لندن شتگاں 4 ماہ، او ما انسٹرکٹری بوتگاں۔ شریں، ما انسٹرکٹری بوتگاں، ہرچی کہ سلاحانی۔ و انشاءاللہ ہرچی کہ مسکتا بوتا، اے مندی و بلیدہی و زامران مردم منا خوب پجاہ کاراں۔ گڑا تو ہستیں و لندن ء شتگ ئے، تو چتو انگریزی کتا باریں؟ ما انگریزی انگریزی ہم کم، ہما لندنی انگریزی ہاں۔ نہ، نہ۔ How are you? Fine. اے انگریزی ما نہ کناں۔ پرچے؟ ما وتا انگریزی ظاہر نہ کناں۔ ہرچ کارے ما چو کم کہ بزاناں، ما وتا صحیح ظاہر نہ کناں۔ یعنی انگریزی تو زبر بیتگ ئے، اے نا، من نہ زاناں۔ گوشتی کہ بغیر انگریزی نواب ہچ نہ کتا۔ اے مسکرا اش کتا۔ انچو؟ او، اے مسکرا اش کتا۔ بلے اودا ما ٹائٹ بیتگاں۔ او، ما ٹائٹ یا ما ٹائٹ تے وتی کار۔ تچگا ہم گوشی تو، یعنی نمبر 1 بیتگ ئے؟ او، بالکل۔ تچگا ما تا کہ ڈسچارج بیتگاں، ما پیل نہ بیتگاں تچگا۔ او پیرا ہم پیل نہ بیتگاں، ہچ کارا ما پیل نہ بیتگاں، شکر اللہ۔ او ما آ وقتی او شمس الدین پسان بیتگاں، اودا گتان و زراگین و ڈوگدا۔ رگامی و شمس الدین پسان بیتگاں، ہنچے پہوال کے بیتگاں، بل اللہ۔ اللہ، اللہ۔ گڑا ترا استیں، گڑا ہورتش داتا ناک رگاما؟ صحیح ہے نا۔ ہاں، بلے اللہ بادشاہ سالے سئے شنکو۔ سئے شنک۔ ہاں، سئے شنک۔ او، بلے آ سئے شنک تو پدا داشتگا نا، پدا ما داشتے اودا، ما کشتگا مشکتا، منا بوتا 13 پس۔ او، یعنی ہمے کہ تو وت چارینتگا۔ وت ما شوہاز کتگا۔ یعنی چہ واجہ کمالا۔ واجہ شمس الدین نی و واجہ رگامی، ہاں۔ واجہ رگامی۔ ہاں، شاہ واجہ یہ وڑ کتگا۔ بلے لوچ بیتگا شمس الدین نا بیچارہ ترستگی، بلے رگام لوچی بیتا۔ چتو؟ من پورے حق نہ داتا۔ نہ داتگی۔ او گڑا ہمشہ چنچو پسی بیتا تقریباً؟ تقریباً 70 و چیزے۔ او، بلے اے ٹیم کہ ہنو کہ یعنی 300 منیل شتگ تا۔ 300 و چیزے پسا ما 40 پاچیں آرتا کوچ سرا راما کتا، او تئی بہشت پتا واجہ مایا، ما راما کتا کاری بہاش کا۔ ہنچ کات کا وارد پہ جتا راہ داتگا۔ او۔ یعنی 300 پس درو گار بوتا۔ درست، ختم۔ درو گار بوتا۔ ہچ، ہچ نہ بچ۔ ہچ بہائی نہ کو۔ ہچی، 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 ہچی۔ دزاں برتا۔ شر۔ نو واجہ اے وڑے۔ بلے نو ترا بزاں اے کار شریں کارے۔ اے کار سک بلے شریں۔ منا نوں داسے لوٹی ناکو گڑا۔ داسا بیا ما یار تو اے گپ درست پہ داسا جتا۔ آو پرے داس۔ آخر داس آتک رسے۔ ہچ پریشان مبو انشاءاللہ۔ داسے و ما دگہ چی نام انت؟ رمبی۔ رمبی، ہاں۔ ما وتی باغ واسطہ نا، باغ انو۔ تو زن کشاورزی کنے؟ ما انو باغ کسانے اڈ کتا، کشاورزی من نہ کناں، ناک رگام کنتے۔ ہاں، بلے۔ ما رواں سیل چاراں۔ سک شر، سک شر۔ اے منی ناکو ایں۔ ناکو نواب ایں، سارجنٹ میجر ناکو نواب۔ مسقطا بوتا زمانگا، لندنا شتا، تعلیم یافتہ مردمے، انگریزی زبریں، انگلش، اردو، رومن، ماشاءاللہ، یعنی نبشتہ کن، ہنو آ گوشی ہچ کارے عیب نہ، اے کار سکتگی، داس جنک، کارچ جنک، او دگہ چی چی جنک؟ درست ہرچی کہ ہست استاد جناں، تپنگ ہرابی اڈ کناں، ادا اودا ما شکر اللہ۔ درستاں اڈ کنے۔ او ہرچی اگہ مثلاً ادا مندا داسے جنگ بی گڑا ناک نواب گورا بیائے۔ جاگہ نام بگوشاں تئی گیا؟ او ناک نواب واجہ رسول بخش رند ڈگارانی۔ رند نہ، شما ڈگاری نہ، ڈگارانی ما ایں۔ شما ڈگارانی، ما ڈگارانی۔ او، درازئی و رنداں، واجہ ڈلسرے۔ ناکو ڈلسرا نشتہ، ہر یک کہ گوشی کئیت ایں ادا، اگاں داسے 2000 ایں، من پہ 1000 ایں جنان دیاں۔ و اگاں کسی اگاں زر گون استیں، نیم زر ہم بداں۔ اگاں ہچ گون اے، پرواہ نیستیں، پدا استیں۔ وشتر باں۔ او، بلے تو گلہ کنگا اتئے کہ منا استیں ہما استایانی وڑا عیدا استیں ہما سینگا ندیاں۔ ہاں، تو نو سینگا آ استاد چکرتگاں۔ بازار پہ بازار بوتگاں، مثلاً اے سجہیں مند بازار چکرتگاں، وتی استیں سینگش گپتگاں۔ تو گوشے منی سینگا ہمدا منی دکان ء بیاراں، نو چون بی؟ بچا اللہ کہ منا دنت تو آہاں اگاں اینچکیں ہمتے ہست ایں قوما۔ من بازار ء آئی وت کار رسے من خیال ء کپی۔ ادا کسی آورتا گڑا تئی بر ہچ کسا نہ دو مرد ڈل سر بازار 200 لوگ ء دو مرد آورتا۔ آ دگران نہ۔ بلے ما ہاں نواباں، من انشاءاللہ ما درستیں کاراں شر کناں۔ شر ناکو جان، منت واراں تو ہستیں وتی گپ رب جتاں۔ او ہچ کارے عیب نہ ایں۔ او ناکو سارجن میجر بوتا، تعلیم یافتہ مردمے، بلے ادا اتکا بے روزگاری ایں۔ ادا ملک تہا بے روزگاری ایں۔ آ گوشی من دگہ کار نہ زاناں، پمے ہاترا ما اے کار ء زاناں، اے کار ما عیب نہ کتا۔ او اے کار ء من کنگا آیاں۔ سلامت بات ئے۔ واجہ سارجنٹ میجر نواب رسول بخش زامرانی۔